منی چمانی دیما مرد ءَ وتی پشک کشتگ ءُ تیاب ءِ تہا مان دیان بوت، تاں منی سمجھا آیگا نہ ات ءُ من ہچ فہمگا نہ اتاں کہ سنگت ءِ جیڑہ چی ایں۔ من دمانے ہمے جیڑت، بگندئے سنگت ءِ ماہور آپا ایں کہ دور چہ چماں لہتیں علامگ ترپل ءُ ظاہر ات ءُ بلکیں سنگت رادگیں کہ گورما آدیم بیت ءُ زرا اوژناگ کنان بیت۔ بلے چش نہ ات کہ آپ دمانے پد سنگت ءِ گردن ءِ سرا گیمشان ات، بلے پدا ہم مرد گام جنان ات۔ داں ہمے وڑا سنگت دائمی گار بوت۔ ما ابکہ ءُ حیران بوتاں۔ آ اے واستا کہ من زانت سنگت پہ ماہور ءَ روگ ءَ نہ ات، بلکیں پہ وت کشی ءَ روگ ءَ۔ من اوژناگ نزانت کہ ہمت بکناں۔ تہ لہتیں اوژناگر کہ توار پر جتہ، گڑا اوژناگراں وتی وس جتگ ءَ، بلے سنگت دست نہ کپت۔ ہمے وہد ءَ من گام جنان ءَ سنگت ءِ کشتگیں پشک ءِ نیمگ ءَ شتاں کہ بلکیں سنگت ءِ پجارے دست بہ کپی۔ من کہ کشتگیں کاڑ چارتاں، داں منی ہیرانی گیش ودان بو کہ مرد شہر ءِ جوانیں وانندہ یے ءَ، بلے چو پرچا؟ ہمے کہ من دست سنگت ءِ دومی کیسگ ءَ گوازینت، گڑا من یک موبائلے کہ آ ڈیڈ ات ءُ دگہ یک نمدی یے ءَ کہ چہ مرد ءِ جیب ءَ در اتک کہ آئی ءِ تہا نبشتہ ءَ، منی واجہیں برات ءُ دوست ءُ عزیزاں، منی نمدی باریں شمئے دست ءَ کپیت کہ نہ کپی، بلے منا چوناہا اے نمدی نبشتہ کنگی نہ ات۔ بلے من اے واسطہ نبشتہ کنگ ءَ آں کہ من زاناں منی ہاموشیں چاگرد تہنا منی وڑیں لاچارے ءِ وتکشی ءَ ایر جاں، بحث کاں، کوکار ءُ جاک کاں، وت گڑیں قصہ سازی۔ من اے نمدی واسطہ نبشتہ کتہ کہ شمارا بگوشاں، شما درس بس پہ نام ءَ زندگیں چاگردے ءِ بہرے ءُ منی نزا من ہم۔ منا گمان بیت چشیں چاگرد ءَ پہ مڑاہ بہ بی یا کہ بزدلی، بلے مرگ الم ایں۔ اگاں کسے وتا انسان بگوشی، دومی انسان ءِ ساہ ءَ سر بگوزی، بلے وتی ذات ءِ ماڑی ءَ برزتر بداری، آ وت ہم دل ءَ ایکیم بیت کہ آ جانورے۔ منا پہل کنے کہ منا مدام گپ جنگی ءَ، بلے من ہاموش اتاں۔ بلے نوں من دائمی ہاموش آں کہ من پہ وتا بزدلیں مرگے گچین کتہ۔ بلے اے نمدی تہنا پہ ہماہاں نبشتہ ایں کہ منا پد اگاں پہ شان مرت نہ کناں، گڑا منی ہمگام بہ باں کہ دوئیں ہاموشیانی تہا تپاوت نیست۔ من اے نمدی واسطہ نبشتہ کتہ کہ باندا منا ہمے چاگرد ءِ زندگیں مردارے شگانی مکاں کہ من جنکے ءِ مہر ءُ محبت ءَ بے سوبی ءِ سوب ءَ وتکشی کتہ۔ اے نمدی اے واسطہ نبشتہ ایں کہ اے آر وائی مگوشی کہ لاک ڈاؤن ءَ لوگی اڑ ءُ جنجال ءِ سوب ءَ ایشی ءَ وتکشی کتہ۔ من اے نمدی گوں ہمے مول ءَ نبشتہ کتہ کہ من گوشگ لوٹاں کہ من وتی چمانی دیما ظلم ءُ ناانصافی دیست نہ کناں کہ ہمک روچ منی دیما برے شرپدارے روڈ ءِ سرا بے شرپ کنگ بی ءُ برے جنیں آدمے ناحق ءَ گردن برگ بی۔ من لوٹاں کہ من آواز چست بکناں، بلے من بزدلے آں۔ من لوٹاں من جنگ بکناں، بلے گوں من نبی کہ من بزدلے آں۔ من اے نمدی ہمے واسطہ نبشتہ کتہ کہ من وت زاناں کہ من جہنمی آں، بلے اللہ ءِ نام ءَ ہچ کس ءَ اے حق نیست کہ منی مرگ ءِ پشت ءَ فتوی بداں۔ اگاں اے چاگرد ءَ جنیں آدمے کم شرپی ءَ، گریب ءِ گژنگی ءَ، مات ءِ چماں چہ رتکگیں ارسانی درداں فراموش ءُ ہاموش ایں، تہ من دست بنداں، منی فیصلہ ہم اللہ پاک ءِ سرا یل بداں۔ من اے نمدی اے واسطہ نبشتہ کتہ کہ من وتی کہول ءِ مردماں کلوہ دیگ لوٹاں کہ ہچ وڑ ءَ وتگڑیں سیاسی ءُ عوامی نمائندہ منی پرس ءُ پتر ءَ فوٹو سیشن ءَ مئیل ایت ءُ مکن بکنے کہ اے منی نزا وت پہ فاتحہ ءَ دست دارگ لوٹاں ءُ تپاوت تہنا ایش ایں کہ ایشاں بس ساہے گٹ کتہ، اے منا چہ مستریں بزدلاں۔ چوناہا گپ بازاں، بلے ادا مرگ ءَ پد نمدی یے کہ گپ ءُ واز ءَ پر بہ بی، من زاناں برداشت کنگ نہ بی کہ اے مردگے قبر ءَ نیلاں، گڑا گپ ءُ وازاں کجا برداشت کناں؟ گپ باز جنگی آں، بلے چے کناں کہ من بزدلے آں۔ بوت کاں من ءَ رند منی مات ءِ گردن جنگ بہ بی، منی گوار کم شرپ کنگ بہ بی ءُ منی پیریں پت اولاکے ءِ پشت ءَ گران بہ بی۔ ہمے واسطہ من ءَ ترسی، من باز گپ نہ جناں کہ من بزدلے آں۔ من یکشلا ہاموش بوگ لوٹاں ءُ یکشلا مردار بوگ لوٹاں۔ ہئو، من بزدلے آں۔ من ہمے واسطہ بزدلی مرگے پہ وت گچین کتہ۔ بلے منا چہ رند کہ ہرکس منی نزا منی وڑا مرداریں، بلے گوشی من زندگاں، گڑا وتی فیصلہ ءَ وت بکن کہ آ چی یے۔ شمئے کستر۔ ہاں، راست گوشی، من بے ہیالاں۔ گپ ایشیں کہ شمئے وڑا منی جونارا ہم دیریں کہ سرد خانہ ایں۔ بس دود پش کپتگاں کہ مرچی پورا باں۔ سلامت باتے۔